أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يكلف العبد بما ليس في وسعه. ھەر قانداق بىر بەندىنى مېنى تاقىتىدا يوق بىر نەرسىگە تەكلىپچۇ قىلمايدۇ ئىسلام دىنىمىزدا. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئىسلام دىن، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇئمىن بولسۇن، مۇسۇلمان بولسۇن، ئۇنىڭكى كۈچى يوق، كۈچى يەتمەيدىغان، قىلالمايدىغان، ئىمكانىيىتى يوق، شارائىتى يوق دەيدىغان بۇنداق نەرسىگە ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا قىل يا قىلما دەيدىغان بۇنداق بىر تەكلىپ نېمە قىلمايدۇ، ئوتتۇرىغىچۇ قويمايدۇ. پۈتۈن تەكلىپنىڭ ھەممىسى ئىنسانلارنىڭكى، يەنى ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ھەر بىر ئەزاسىغا مۇۋاپىق كېلىدىغان، ئۇنى ھەرگىز ئۇنى سىرت بولغان بىر نەرسىچۇ ئەمەس. مانا ئىسلامنىڭ تەلىماتى، مەيلى چوڭ ئىمان ئېيتىش بولسۇن، مۇسۇلمان بولۇش بولسۇن، ئۇنىڭ تۆۋىنى بولسۇن، ھەر قانداق نەرسە كېرەك ئۆزى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ھەرگىزچۇ ئۇنداق ئەمەس. بىز ئەمدى شەرھى ئەقائىدى نەسەفى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز ئەنە. بۇ كىتابنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مۇتلەق، يەنى ھەقىقەت، توغرا دىن، توغرا كۆز قاراش دېگەننى ئىپادىلەيدىغان ھەم ئۇنى تەمسىل قىلغان، شۇنى ئاساس قىلغان ئاساستا يېزىلغان نېمە ئۇ بىر كىتاب. مانا بۇ كىتابنىڭ ئۆزى مانا 600-700 يىل ياقى دۇنيا ئىسلام دىنىنىڭ ھەر يېرىدە مانا ئوقۇلۇپ كېتىۋاتقان ئىسلام دىنىمىزدىكى ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان مۇتلەق ھەقىقەتنىڭكى ئۇ ئۈستىدە بولغان كىشىلەرنىڭكى ئۆزى تەمسىل قىلىۋاتقان نېمە ئۇ بىر كىتاب. مۇشۇنىڭ ئۈچۈن شۇ، بىزنىڭكى رايونلىرىمىزمۇ نەچچە ئەسىر مۇشۇ كىتابنى ئوقۇۋاتقان، ئۇنى ئوقۇپ، مانا كۈنىمىزدىكىدەك مۇشۇنداق توغرا بىر ئىدىيە، توغرا بىر چۈشەن، توغرا بىر ئېتىقادقا كېلىشنىڭكى سەۋەبىگە مۇشۇ كىتابچۇ بولغان. بىز ئەمدى مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز ھازىر، بۇ كىتابنىچۇ ئوقۇۋاتىمىز. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى شۇنداق دەيدۇ. ئىسلام دىنىمىزدا ھېچقانداق بىر كىشىنى ئۆزىنىڭكى كۈچى يەتمەيدىغان، ئىمكانىيىتى يوق، شارائىتى يوق، قىلىش ئۇ چاغنىڭ ئۆزىدە ماغدۇرى يوق، ئۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە ئىسلام دىن ئانى قىل، مانى قىلما دەيدىغان ھېچقانداق تەكلىپچۇ يوق. ئۇنداقچۇ قىلمايدۇ. قۇرئاندا يا ھەدىستە ئۇنداق بىر نەرسىچۇ يوق. پۈتۈن نەرسە كېرەكنىڭكى ھەممىسى نېمە؟ ئىنساننىڭكى ئېتىقادى ۋە ئىنساننىڭكى قىلغان ئەمەلىيىتىگە ئۇيغۇن، ھەممىنى قىلالايدىغان، ھەممىنى شۇ شارائىتى بار، قىلالايدىغان نېمىلەر ئۇ بىر ئەمەللەر. بۇنىڭغا قارىتا، مانا بۇ ھېچقانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ياكى باشقا ئادەمنىڭ ئۆزى، بۇ يەردە مەن مانى قىل دەپتىكەن، مۇنى قىلالمىدىم، مېنىڭ ئىمكانىيىتىم يوق، شارائىتىم يوق، ياكى مەنچۇ كۈچۈم يوق دەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بىر نەرسە ھېچ بولمايدۇ. ئۆزرى يوق. بۇ ئاللا تائالا نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ھەر ئىنساننى، پۈتۈن ئىنساننى ياراتقاندىن كېيىن، ئۇنىڭكى نېمىنى قىلسا قىلالايدىغان، نېمىنى قىلالمايدىغان، ئۇ زاتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بەكچۇ بىلىدۇ. قانداقكى بىر ئىنساننىڭ ئۆزى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدىمۇ بىر نەرسىنى ياساپ، مۇنداق قىلغان ۋاقتىدا نېمىنى قانچىلىك كۈچى يېتىدۇ؟ مەسىلەن، بەش قانچە ۋات؟ مەسىلەن، ھەممىنى بىلىدىغان گەپ. قانچىلىك نەرسە بولسا بولىدۇ، بۇنى ھەممىنى بىلىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئىسلام دىنىمىزدىمۇ ئاللا تائالا بىر بەندە، بىر ئىنساننىڭ ئۆزىنى قانداق ئىشنى قىلسا قىلالايدۇ، قايسى ئىشنى قىلالمايدۇ، قايسى ئىش بەك مۇۋاپىق، بەك نېمە، دۇنيا ۋە ئاخىرىتىگە بەك لايىق، ئۇ ئىنساننىڭ ئۆزىنى قانداق قىلىپ ئىنسانلىق دەرىجىسىگە كۆتۈرۈپ، ھايۋانلىق دەرىجىسىگە چۈشۈپ كېتىشى ساقلايدۇ، ھەممىنى نېمە قىلىدۇ، ئاللا تائالا بۇنى شۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ئەسلى ئىنسان بولۇش تەبىئىتىگە نېمە ماس. ھەرگىز ئۇنىڭ نېمە ئەمەس، زىت ئەمەس. ئىنسانلارنىڭكى ئىنسان بولۇش، ئۇلارنىڭكى تەرەققىياتى، ھايات كەچۈرۈشى، ياشىشى ۋە ھەر خىل تۇرمۇشتا مۇشۇ ياشىشىغا ھەرگىز توسقۇنلۇق قىلىپ، ئۇنى توسۇۋالىدىغان، ئۇنى كەينىگە ئېلىپ ماڭىدىغان ئۇنداق بىر ئادەتچۇ، ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئەمما باشقا دىنلاردىچۇ، باشقا دىنلارنىڭ ئۆزىدە بۇنداق ئىشلارچۇ جىق. شۇڭا ئۇلارنىڭكى دىنىنىڭ ئۆزى شۇ ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنىڭكى ئۆزىنىڭكى تەرەققىيات توغرا كەلمەي، ئۇلار قانداق قىلىدۇ ھازىر دىننىڭ ئۆزىدە يېنىپ، مانا بۇلارنىڭ ئۆزى دىنىغا ئۆچ بولۇپ، شۇڭا دىننىڭ ئۆچ بولۇش سەۋەبى شۇ. شۇ يەردە چىققان گەپ. مانا بۇ خىرىستىيان دۇنياسىنىڭ ئۆزىدە، مانا بۇ فرانسىيە، مانا پارس ئىنقىلابى، فرانسىيە ئىنقىلابىدىن كېيىن، ئالدى كەينىلىرىنىڭ ئۆزىدە، شۇنىڭ ئالدىلىرىدا، مانا قەتئىي بۇ خىرىستىيان دىنىنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى جەمئىيەت ياشاش ئېتىقادى، ياشاش ئەھۋالىنى ناھايىتى بەك قالايمىقانلاشتۇرۇپ، پۈتۈن ئىشنىڭكى ھەممىنى كونترول قىلىۋېلىپ، ئانى قىلساڭ ھالال، مانى قىلساڭ گۇناھ بولىدۇ، ئۇنى قىلما دەپ، مانا ئىلمىي ئاشۇنداق ئاساستىكى نەرسە كېرەكنى ئۆزىنى ئوتتۇرىغا قويسا، ئوتتۇرىغا قويغان ئادەم ئۇنى كاپىر دەپ، ئاغىنى دارغا ئېسىپ، مانا شۇنىڭ بىلەن بۇ ئىشلار بىر قانچە يىل ئۇچا سۈرۈپ، ئۇندىن كېيىن بۇ دىن بولمايدىكەن. دىننىڭ ئۆزى ھاكىمىيەت ئىشقا ئارىلاشسا بولمايدىكەن، سىياسەتكە ئارىلاشسا بولمايدىكەن دەپ، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئۆزى قانداق قىلىۋەتتى؟ دىندىن پۈتۈنلەي ئىنسانلارنىڭكى تۇرمۇش ۋە ھاكازا ئىشلىرىنى ئايرىپ، پەقەت سېنىڭ قىلىدىغان ئىشىڭ ئاشۇ چېركاۋغا بېرىپ، ئاشۇ ھەپتىدە بىر قاتار مۇشۇنداق قىلىۋالغان شۇكەن، شۇنى قىل دەۋالدى. شۇنىڭكى ئۇلارنىڭ نېمە قىلمىغىنى، مانا توغرىچۇ كەلمىگىنى. شۇنىڭدەك، مانا يەھۇدىي دىنى، ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا بۇددا دىنى، ھىندى دىنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنلارغا قاراپ باقايلى. بۇ ئەسلى ئىنسان بىلەن ئىنساننىڭ ياشاش ئېتىقادىغا بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ ماسچۇ ئەمەس. ماس بولمىغاندىكىن، بۇلار شۇڭا ئۇ دىننىڭ ئۆزىنى شۇڭا ھاكىمىيەتتىن ئايرىلىپ، ئىنساننىڭكى مەنپەئەتى ۋە ياخشىلىققا ھېچقانداق يېتەكلىمەيدىغانلىقىنى ئۆزىنى ئۇقۇپ، شۇڭا ئۇلار جىممىدە ياشايدۇ. خۇراپىي بولسىمۇ. ھەم بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ ئادەملەرمۇ، ھە، مۇشۇ ئىكەن دەپ شۇڭا ئوقۇيدۇ. ئەمما ئىسلام دىنىمىز ئۇنداقچۇ ئەمەس. مانا ھەر قانداق ئوتتۇرىغا قويغان نەرسە ئىنساننىڭكى كۈچىنىڭكى سىرتىدىكى قىلالمايدىغان دەرىجىدىكى ئۇنداق ئىشچۇ يوق. نېمە يوق؟ ھەم ئىنساننىڭ پۈتۈن زامان، ماكانغا لايىق كېلىدىغان بىر نېمە ئۇ دىن. بىز نېمە قىلىمىز؟ مانا مۇشۇنداق ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ بۇيرۇلغان نەرسە، تەكلىپ قىلغان نەرسە مەيلى ئۆز ئىچىدە، يەنى ئۆزلۈكىدىن بۇ مۇمتەنى بولغان نەرسە ئىكەن. ئۆز ئىچىدە نېمىكەن؟ مەسىلەن، ئىككى زىت نەرسىنى بىر يەرگە ئەكىرىش. ئىككى زىت نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىر يەرگە ئەكىرىشنىڭكى ئۆزى نېمە؟ قەتئىي بولمايدىغان ئىش. مانا ئاق ۋە قارا دېسەك ئىككى زىت. ئىككى زىتنىڭ ئۆزى بىر يەرنىڭ ئۆزىدە بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئاق ھەم زەرد بولۇپ بولامدا؟ بولمايدۇ. نېمە قىلالمايدۇ؟ بولالمايدۇ. مەيلى ئۇنداق بولسۇن، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ياكى ئۇ نەرسە كېرەك ئۆزىنىڭكى نېمىسى نېمىكەن؟ مۇمكىنكەن. قىلسا بولىدىكەن، لېكىن بولمايدىكەن. مەسىلەن، جىسىمنى يارىتىپ باق دەپتۇ. يەنى ئاللا تائالا ياراتقان ما جىسىمدىن باشقا يەنە بىر جىسىمنى يارىتىپ باق دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا تائالا بۇنداق بىر نەرسە ئىنسانلار جىسىمنى ياراتسۇن. يەنى مەن ياراتمىغان خام ماتېرىيالدىن باشقا بىر نەرسە قىلىش ئارقىلىق ياراتسۇن دېمەيدۇ دەيدۇ. بۇنداق بىر نېمە يوق، ئىشچۇ يوق. ھەم شۇنداق ئىككى زىت نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىر يەرگە ئەكىرىپ، مانا شۇ قىل دەيدىغان ئىشچۇ يوق. نېمە بۇ؟ مىسال ئەمدى. شۇنىڭدەك ھەم خار بول، ھەم مۇسۇلمان بول دەيدىغان ئىش يوق. مۇسۇلمان نېمە بولىدۇ؟ داۋاملىق ھۆرمەتلىك، ھەممە نەرسە ئۇلۇغ، ئەڭ ياخشى، ئەڭ چوڭ ئوبدان بولىدۇ. ئەمدى، ئەمما يەنە بىر نەرسە بار، ئەمما ئۆزى ئۇ چىقىش قەتئىي بولمايدۇ. نېمىشقا؟ مانا ئاللا تائالانىڭكى ئىلمىي ئەزەلىسىدا بۇنىڭكى خىلاپىنى بىلىپ، ياكى ئاللا تائالا بۇنىڭكى زىتتىنى ئىرادە قىلغان بىر نەرسە بار. نېمىنى؟ مەسىلەن، قاۋۇ، مەسىلەن، كاپىرنىڭكى ئىمان ئېيتقان، ئاسىينىڭكى ئىبادەت قىلىپ ياخشى ئادەم بولۇش دېگەن گەپنىڭ ئۆزى، كاپىرنىڭكى ئىمان ئېيتىشنىڭ ئۆزى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىسىدە بۇ مەخلۇقنىڭكى ئۆزى بۇ ئىمان ئېيتىشقا لايىقچۇ ئەمەس دەپ ئاللىماقاچان بۇنى ياساپ بولۇشنىڭكى ئالدىدا بۇنى نېمە قىلغان ئاللا تائالا يارىتىشنىڭ بۇنى ئاللىماقاچان بۇنى بىلىپ بولغان. چۈنكى ئۇ كاپىرنىڭكى ئۆزىنىڭكى قانداق ماتېرىيال، قانداق نەرسىدىن يۇغۇرۇلۇپ ئۇ يەردە ئىنسان بولۇپ چىقىدىغانلىقى بىلىكلىك. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭغا خېمىي تۇرۇشى، ئۇنىڭكى تەركىب تاپقان ھېلىقى ماتېرىيالنىڭ ئۆزى بۇنىڭغا ماس كەلمەيدۇ. ماس كەلمىگەندىكىن بۇ ئىمان دېگەن ئەڭ گۆھەر، تېپىلغۇسىز بىر نېمەت. ئۇنداق بولغاندا بۇنىڭكى ۋۇجۇدىدا تۇرۇشقا بولمايدۇ دەپ ئۇنى بىلىپ بولۇقلۇق. نېمە قىلىقلىق ئۇنى؟ بىلىپ بولۇقلۇق. بىلىپ بولۇق بولغاندىكىن شۇڭا ئاللا تائالا بۇنىڭغا قارىتا نېمىشقا ئۇنى بىلىدۇ؟ ئەمدى بىلىپ تۇرۇپ ئاللا تائالا بۇنى ئاپىرىپ، مەن شۇنداق قىلىمەن دەپ ئىلمىي ئەزەلىسىگە بۇنى ئازابلىمايدۇ. قانداق قىلىدۇ؟ دۇنياغا ئەكىرىپ ئاندىن كېيىن ئۇ دۇنيادا مەلۇم بىر مەزگىل ياشىتىپ، ھەممە نەرسىنى كۆرسىتىپ، ئاندىن كۆردۈڭلىمۇ، ھەي مەخلۇقاتلار، مەن مۇشۇنداق قىلغانتىم، مەن مۇشۇنداق بەكەتكەنتىم. ئەمدى بۇنى ئەمەلىيەتتە كۆرسەتتى، تەجرىبىدە ئۆتتى سىناقتىن، كاپىر ئىكەنلىكى، ھە، ئانداق بولغاندا كاپىر بولدى دەپ مۆھۈرنى بىر باسىدۇ، شۇنىڭ بىلەن دوزاخقا كىرىپ كېتىدىكەن. ئەمدى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، بۇ نېمە كېرەكنىڭ ئۆزى نېمە؟ مۇمتەنى. قەتئىي بولمايدۇ. بولماسنىڭ ئۆزى ئاللانىڭ ئىلمىي ئەزەلىسىگە ئاساسەنچۇ بولمايدىغان گەپ. ئەمدى شۇنىڭدەك بىر پاسىق. بىر پاسىقنىڭكى رەسمىي تۆۋە قىلىپ ئوبدان ئادەم بولۇشى، ھاراق ئىچىپ مۇشۇنداق قىلىشى ئۆزى. ئەمما ئۇنىڭ ئۈچۈن تۆۋە قىلىدىغان جىق ئادەممۇ بار. مەسىلەن، كاپىر مۇسۇلمان بولغان، ئۇ باشقا گەپ، نېمە تۆۋەن كەلدى. ئۇ چاغدا بۇنداق ئىشنى ئاللا ئاڭلىمىغاچە بۇ ئىماننى ئېيتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ناماز بىر ئوقۇپ، بىر ئوقۇماي، يالغان گەپ قىلىپ، ھارام ئىشنى قىلىپ، مۇشۇنداق ئاياللار كەلسە، مۇشۇنداق ھارام نەرسىنى، مۇشۇنداق ھازىرقى دەۋرىمىزدە ئۆزىنىڭكى ھارام نەرسە كېرەكلىرىنى ئېچىپ، مۇشۇنداق ھەر خىل مۇشۇنداق زىبۇ زىننەتلەر نېمە قىلدى، خەققە كۆز كۆز قىلىپ، مۇشۇنداق قىلغان بىر قىلىدۇ، دەپ ئۇنى شۇ بىلىپ بولغان گەپ. بىلگەندىن كېيىن شۇ بەزى ئادەمنى مۇشۇ پېتىم ئېلىپ كېتىدۇ. بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ۋۇجۇد چىقىشى نېمە؟ مۇمتەنى. ئاللانىڭ ئىلمىدىن مۇمتەنى. يەنى ئاللا نېمە؟ بۇ بولمايدۇ دەپكەن، شۇنداق بولمايدۇ. چۈنكى ئۇنى بىلىپ بولغاندىن كېيىن. شۇڭا بۇ يەردە تەقدىر دېگەن گەپنىڭ ئۆزى ھەرگىز مەجبۇرىيەت ئەمەس. يەنى ئاللا مۇشۇنداق قىپتۇ، مەجبۇرلۇق قىلغان ئەمەس. يەنى ئاللا، مەن تەقدىر دېگەن گەپ، ئاللا ئۆزىنىڭكى ئىلمى ئەزەلىسىدە، يەنى بۇرۇنقى ئىلىم يارىتىشتىن بۇرۇن بۇ ئادەم قانداق ئىكەنلىكىنى ئاللىماقاچان بىلىپ بولۇپ، شۇنداق بولىدۇ دەپ ئۇنى شۇ بەكىتىپ بولغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ، شۇنداق بولىدۇ. نېمە ئۈچۈن ئۇ ئۇنداق بولىدۇ؟ ئاللاغا ئۆزى نېمە؟ سىر. نېمە سىر؟ قانداقكى ئۇ مانا ياخشى ئادەم بولغاندەك ئاللا تائالا ئاشۇ ياخشى، ئاشۇ ئادەمنى ھەممە مۇئمىن، مۇسۇلمان قىلىپ، ياخشى تەقۋا قىلىپ، پاسىق قىلىپ، ئاشۇنداق قىلىش كۈچى يېتىدۇ. لېكىن ئۇنىچۇ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ ئۇ نېمە بىزگە سىر. ئۇنى بىزچۇ ئۇقمايمىز. ئەمدى ئۇنى ئۇقۇش تەرەپ پەقەت ئاللا بىلىدىكەن، ئۇنىڭكى خام ماتېرىيال، بەدەن قۇرۇش، روھىي ھالىتى ئۇنى ماس كەلمەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ناچار ئىكەن، بۇ لايىق ئەمەسكەن دەپ چىقىرىۋاتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاندىن دۇنيا كەلگەن ۋاقىت نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ كاپىر بولۇپ، پاسىق ئۆتۈپ كېتىدىغان گەپ. مانا بۇ ئاللانىڭكى ئىلمىسىگە ئاساسەن مۇمتەنى. مانا بۇنداق بىر نەرسىگە ئاپىرىپ، ئۇنى چۈشەنسە، مانداق قىلسەن دەپ ئۇنى مۇكەللەپچۇ قىلمايدۇ. ئۇنى قىلمايدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئۇنداق بولسا نېمە ئۈچۈن كاپىرنىڭكى ئۆزىنى ئىمان ئېيتىڭلار، ۋاي مۇسۇلمان بولۇڭلار دەپ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ دەۋەتنىڭ ئۆزىنى نېمە ئۈچۈن خەلقئارالىق ھەممە يەرگە قىلىمىز؟ شۇنىڭدەك پاسىق ئادەملەرنى ئانى قىلساڭ گۇناھ، مانى قىلساڭ گۇناھ، گۇناھ قىلما، ناماز ئوقۇ دەپ بۇ تەكلىپ قىلىمىز دېسە، ئەمدى بۇ يەردە دېيىلىدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنداق بىر تەكلىپنىڭكى ۋۇجۇدقا كېلىشىدە ھېچقانداق تالاش-تارتىش يوق. ئەمدى ئۆلىمالىرىمىز ھەممىسى بولىدۇ دەيدۇ، مۇشۇنداق ئاللانىڭ ئىلمىدە مۇشۇنداق بولىدۇ دەپ قىلسىمۇ، لېكىن بۇ ئەمەلىيەتتىكى بۇ تەكلىپنىڭ ئۆزى بۇ جەزمەن بولىدۇ. نېمىشقا؟ جەزمەن بولىدۇ. نېمىشقا؟ نېمىشقا بولىدۇ؟ ئاللا ئىلمى ئەزەلدە بۇنى بىلىپ بولسا، بىلگەندىكىن شۇنداق بولسا ماندۇ، دەۋەت قىلمىسا ھاجىتى يوق ماندۇ دېسە، ياق. جەزمەن ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى دەۋەت قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى شۇ مەخلۇقنىڭكى، شۇ مۇكەللەپ بولغان، ئاشۇ مەخلۇقنىڭكى بولغانلىق جەھىتىدىن شۇ مۇكەللەپنىڭكى، يەنى شۇ ئىش، شۇ مۇكەللەپ بولغان ئاشۇ مەخلۇقنىڭكى كۈچىدە، قۇدرىتىدە بار. قانداقكى، مانا ئىمان ئېيتىدىغان، مانا مۇسۇلمان بولىدىغان كىشىنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدا قانداق نەرسە بولسا، ئەينەن كېمىپ قالماي، ئەينەن ئاشۇ كاپىرنىڭكى ۋۇجۇدىدىمۇچۇ بار. مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم قانداق مۇئمىن مۇسۇلمان بولىدۇ؟ ئۆزىنىڭكى مۇشۇنداق، مانا كۆزىنى، قولىنى، پۈتۈن نەرسە-كېرەكنى ئىشقا سېلىش ئارقىلىق تەپەككۇر قىلىپ، ئىزدىنىپ، ئاندىن كېيىن جەزمەن بۇ بىر كائىناتنىڭكى بىر ئىگىسى باركەن، ياراتقۇچىسى باركەن، بۇنىڭكى بىر ئىنژېنېرى باركەن، بۇنى مۇشۇنداق تەربىيەلەپ ئېلىپ كېتىپ بارغان بىر كۈچ باركەن، دەپ، مانا بۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن كۆز قۇلاقلىرىنى، نېمە دەيدۇ ئۇنى؟ مانا يۇقىرىدا بىز ئوقۇغاندەك، يەنى ئەسبابۇل ئىلىم، ئاداتۇل ئىلىم دېگەندەك، مانا بۇ نەرسە-كېرەكنى ئىشقا سالىدۇ. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مۇسۇلمانلاردىن بۇ كاپىرلارنىڭ نېمىسى بەك يۇقىرى. نېمە بەك يۇقىرى؟ يەنى مۇسۇلمانلار نېمە دەيدۇ؟ جاھىل بىلمە دەيدۇ، ئۆزى بىلەن بىلىۋېلىپ، ھازىر مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئىشنىڭ ئۆزى قانداقكى مۇئمىن مۇسۇلمانلار بولسا، تېخى كاپىر نەچچە ھەسسە يۇقىرى بىز ھازىر دەۋردە. دەيلى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاشۇ بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ مانا ئۇ چاغدا تەكلىپ قىلىمىزكى، قانداق قىلىش بىلەن، مانا قاراش بىلەن شۇ نېمىنىڭكى، كىشىنىڭكى ئۆزىگە. شۇ چاغدا دېسە، سەن مۇشۇنداق كۆز بار، ئاللا تائالا قۇلاق بار، مانا تەپەككۇر قىلغان ئەقىلنى بەردى، ھەممە نەرسە بەردى. ئۇنداق بولغان ئىمان ئېيت، دەپ بىز ما زاھىر دۇنيانىڭ ئۆزىدە دەۋەتنىڭ ئۆزى ئۇ يەرگە بارىدۇ. بۇ ئۇنى تەكلىپ قىلىشنىڭ ئۆزى ئۇ كاپىرغا تەس نەرسىچۇ ئەمەس، مۇمكىن بولغان نەرسىنىڭ قاتارىدىن. چۈنكى ئومۇميۈزلۈك مۇمكىن بولغاندىكىن بولمايدىغان نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا قالغان ئادەم ھەممە مۇئمىن، ھەممىسى كاپىر بولسا بولاتتى. ئۇنىڭ ئىچىدە نەچچە مىليون مۇسۇلمان بولغان نېمىلەر بار؟ ئىنسانلار بار. مانا مۇسۇلمان بولغان بىلەن كاپىر بولغان ئوتتۇرىسىدىكى پەرقنىڭ ھېچقانداق يوق. كۆزى نېمە؟ ئىككى. قۇلىقى نېمە؟ ئىككى. پۈتۈن ئەزالىرى 365 ئەزا. ئۇنىڭ ئىچكى تاشقى ئەزا، روھى تېخى. ئۇنى ئىلمىي قابىلىيىتى قوبۇل، تېخى ئىلمىدا ئۇلاردىن بىزنىڭكىدىن يۇقىرى. مەن مۇشۇنداق تۇرغان بۇ يەردە بىر مىنۇت شارائىت تېپىلغاندىن كېيىن، بىز ئەمدى زاھىرىي دۇنيادا مۇشۇنداق بولۇپ، بۇنى قاراپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئارقىلىق ئاللا تائالا ئىمان ئېتە دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇ تەكلىپچۇ قىلىدۇ. بىز ئاندىن كېيىن قانداق قىلىمىز بۇنى؟ ئىمان ئېت، مۇسۇلمان بول دەپ ئاشۇنداق قىلىمىز. پاسىقلارنىچۇ ئۇ ئىشنى قىلما، ياخشى ئىش قىل دەپ ئۇنىچۇ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە بۇيرۇيمىز. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. ئۆلىمانىڭ ئوتتۇرىسىدا پىكرى، مۇپەككىر، پەيلاسوپ، ئىسلام ئۆلىمالىرىنىڭ بۇنىڭ ئوتتۇرىسىدا ھەممىسى بولىدۇ، بۇ توغرا دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئەمما ئاللانىڭكى ئىلمىي ئەسلىسىگە قارىغان ۋاقتىمىزدا زادى ھەممىنى قانداقكى بىر ياسىغان ئادەم، بىر خام ماددا، بىر نەرسە ياسىغان ئادەم، ئۇ ياسالغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ خام ماتېرىيالى نېمە؟ ئۇ قانداق، ئۇنىڭكى نېمە ئۈچۈن ما كۈچلۈك، ما ئوبدان، ما نېمە، ھەممىنى نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ياساشتىن بۇرۇن لايىھەلىگەن ۋاقتىمىزدا، مەن مانى ياساشتا، مەن ما ماتېرىيالنى ئىشلىتىمەن. مەسىلەن، ما ماتېرىيالنى ئىشلىتىمەن، ما بىرىنچى يا ئىككىنچى يا ناچارنى ئىشلىتىمەن، مۇنداق قىلىمەن. ئۇ ماتېرىيال ما دۇنيادا بار ئەمدى. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم ياسىغان ۋاقتىدا قانداق قىلىدۇ بىلىشتىن بۇرۇن، ئۇ ئادەم دەيدىكى، مەن ئۇ تۈردىكى نەرسىلەرنى مانى ياسىدىكى، مانى مانداق دېدى، مانداق دەپ يېشىپ قويغانتىن، ئۇنداق بولغانسا ما ياخشى، ما ئەسكى، ما نورمال، ھەممىنى ياساشتىن بۇرۇن نېمە قىلىپ بولىدۇ، ما دۇنيانىڭ ئىشىدا ما بۇ بىر ئادەم بىلىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا كېلىشتىن بۇرۇن ئاللىماقاچان نېمىنى قانداق بولىدىغانلىقىنى بىلگەندىكىن، بۇ بىلىش ئېتىبارى بىلەن ئاللا تائالا قانداق قىلىدۇ، ھەممە ئادەم مانداق بولىدۇ دەيدۇ. بۇ يەردە ئاپىرىپ، نېمە بۇ يەردە ئاپىرىپ، گەدىن ئىشتىپ ئۇنداق قىلغانلىق ئەمەس. تەقدىرنى مۇشۇنداق چۈشىنىمىز. بۇ تەقدىر دېگەن گەپ، يەنى مۇشۇ ئادەم كاپىر بولۇپ، ئاللا مۇشۇ تەقدىر قىپتۇ دېگەن گەپ، ھە، ئاللا ئاللىماقاچان بۇ ئادەمنىڭ شۇنداق بولغانلىقىنى، بۇرۇنلا مۇشۇنداق ئەسكى ئىكەنلىكىنى، ناچار ئىكەنلىكىنى، مۇشۇنداق بۇزۇق ئىش قىلغان ئاللىماقاچان بىلىپ بوپتىكەن. ئۇنداق بولغان چاغدا ئاللا نېمە بولىدۇ؟ بەك كاتتا ئالىمكەن ئەمەسمۇ؟ بەك نەرسە بىلگەن ئىنسانلاردەك كۆز ئالدىدىكى نەرسە ئەمەس، نەچچە مىليون يىلنىڭ ئالدىدىكى نەرسىنى بىلىپ مۇشۇنداق قىلىپ بولغان زاتكەنغۇ دېگەن بۇ نەرسە چىقىدۇ ئەمدى. بۇنداقچە چۈشىنىشىمىز كېرەك. ئاندىن كېيىن تەكلىپنىڭكى ئىنساننىڭكى ۋۇجۇدىدا بولمايدىغانلىققا، مانا پۈتۈن ئۆلىمالار بۇنىڭغا ئىتتىپاق. يەنى ئىسلام دىنىمىزدىكى تەلىماتلارنىڭ ئۆزىنىڭكى بىر ئىنساننىڭكى ۋۇجۇدىدا يوق نەرسىگە بولىدۇ، بولمايدىغانلىققا، يەنى كۈچىدە يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى، كۈچى يوق، ئىمكانى يوق، شارائىتى يوق. بۇنىڭغا نېمە يوق؟ ئۇنىڭغا تەكلىپنىڭكى زادى يوق دېگەنلىككە ئۇ چاغدا ھەممە نېمە ئۆلىمانىڭ ئىتتىپاق. ھېچقانداق بۇنى قارشى تۇرمايدۇ. ياق، ئۇنداق ئىشمۇ بولىدۇ. چۈنكى ئۇ ئاللانىڭ بەندىسى بولغاندىكىن دەيدىغان ئىش يوق. ھەممىسى بولمايدۇ. تەكلىپچۇ يوق دەيدۇ. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى، لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا. لەھا ما كەسەبەت ۋە ئەلەيھا مەكتەسەبەت دېگەن ئاللانىڭ سۆزى بار. بۇ ئاللا تائالا بۇ ئايەتتە ھەر قانداق نەپسى جاننىڭ ئۆزىنى پەقەت شۇ جاننىڭكى كۈچى يېتىدىغان تاقىتى بار، قانچىلىك ئىمكانىيىتى بار، شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىگە ئاللا نېمە قىلىدۇ، ئۇنىڭغا تەكلىپ قىلىدۇ، بۇيرۇيدۇ دېدى. ئۇنداق بۇ ئايەتكە ئاساسەن، مانا ئاللا تائالانىڭكى بۇيرۇغان بارلىق نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىنساننىڭكى قىلالايدىغان نېمىنىڭ ئىچىدە، تەكلىپنىڭچۇ ئىمكانىيەتنىڭ ئىچىدە. بۇنىڭدىن سىرت بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە ئاللا ھەرگىز نېمە ئۆزىنىڭ كالامىدا مۇشۇنداق دېگەندىكىن ھەرگىزچۇ بولمايدۇ. بۇنى بىر ئىتتىپاق. ئەمدى ئۇنداق بولسا ماقۇل. ئۇنداق بولسا سىزغۇ ئاشۇنداق دېدىڭىز. دېسىڭىز، ئۇ چاغىڭىزدا قۇرئانى كەرىم ئۆزىدە ئاللا تائالا ئۇ ھېلىقى كۈچى يوق، ئىمكانى يوق بىر نەرسە بۇيرۇغان ئايەتلەرچۇ بارغۇ. ئۇنى نېمە دەيسىز دەيدۇ. نېمە دەيسىز دېسە، مانا ئىمام تەپتازانى رەھمەتۇللا شۇنداق دەيدىكى، ئاللا تائالانىڭكى، مەسىلەن، ئۇ ئايەت، نېمە دەيدۇ؟ ئەنبىئۇنى بىئەسمائى ھائۇلائى ئىن كۇنتۇم سادىقىن. ھا، شۇ سۈرە نېمىنىڭكى، بەقەرىنىڭ بېشىدىكى، ۋە ئىز قالە رەببۇكە لىل مەلائىكەتى ئىننى جائىلۇن، ئىز قالە رەببۇكە لىل مەلائىكەتى ئىننى دەيدىغان شۇ ئايەت بار. شۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىننى جائىلۇن فىل ئەردى خەلىفەتەن دېدى. مەن يەر شارىدا بىر خەلىپىنى ياراتماقچى دېدى. دېگەندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتە نېمە دېدى؟ يا ئاللا، بۇ يەر شارىنىڭ ئىچىدە قان تۆكىدىغان، بۇزۇق ئىشنى قىلىدىغان ئادەمنى، كىشىنى، مەخلۇقنى يارىتاملا؟ دېگەندىكىن ئاللا نېمە دېدى؟ ئاللا شۇنداق دېدىكى، ھەي پەرىشتىلىرىم، سىلەر مەن بىلگەن نەرسىنى سىلەر بىلمەيسىلەر. دەپ ئۇنداق بولسا، ئەمىسە ما نەرسىنى، ئەنبىئۇنى بىئەسمائى ھائۇلائى ئىن كۇنتۇم سادىقىن. سىلەر ئەگەر مۇشۇ گېپىنى راست بولساڭلار، ئەمىسە ما نەرسە بار ھازىر. مانا ما نەرسە ئاللا ئۆزىنىڭ ئىلمى ئاساسىدا كۆرسەتكەن. كۆرسىتىپ، ئەمىسە ما نەرسىنى دەپ بېقىڭلار دېدى. پەرىشتەگە. دەپ بېقىڭلار دېدى. نېمە دېدى ئۇلار؟ قالوا لا علم لنا إلا ما علمتنا. ۋاي، بىز دېگەندە، مەن سىز ئۆگەتسە ئىلمىمىز بار، بولمىسا ئىلمىمىز يوق. بىز بىلەلمەيمىز بۇنى، دېدى. ئۇنداق بولغاندىكىن أنبئوا. بۇ يەردە أنبئوني دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەمر، تەكلىپ. ئۇنداق ماڭا خەۋەر بېرىڭلار دېگەندىكىن تەكلىپ قىلدى، پەرىشتە ئۇنى قىلىش ئىمكانىيىتى يوق. ئۇنداق بولۇپ بۇ يەردە بۇ كېلىپ كەپتىغۇ بۇنى. سىز بولماي دېدىڭىز، دېگەنتىڭىزغۇ دېسە، مانا ئىمام تەپسىلاتىدا دەيدىكى، بۇ يەردىكى ئەمر تەجىز، نېمە؟ تەجىز ئۈچۈندۇر. يەنى، پەرىشتەنى ئۆزى ئاجىز قىلىمەن، بۇنى قىلالمايسەن دېگەننى بىلدۈرۈش ئۈچۈندۇر ئەمەس، تەكلىپ ئۈچۈن ئەمەس. مانا مۇشۇنى نېمە قىلىڭ، قىلىپ بېقىڭ دەپ تەكلىپ قىلىپ، ئۇنى ئەمەلگە ئاشۇرۇڭلار دېگەن شۇ گەپ ئەمەس. بۇ شۇ تەكلىپ بولمايدۇ بۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولسا، يەنە بىرسى ئاللا تائالانىڭكى ھېكايە قىلغان ھالەتتە، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به دەيدىغان ئاللانىڭ ئايىتى بار. يەنى، ئەي بىزنىڭ رەببىمىز، بىزنىڭ كۈچىمىز يەتمەيدىغان نەرسىگە بىزنى تەھەممۇل قىلمىسىلا. يەنى تەھەممۇللا، تۇھەممىلنا. يەنى بىزنىڭ كۈچىمىز يەتمەيدىغان بىر نەرسىگە بىر نەرسە ئاپىرىپ، ئاشۇ تاغنى بىر نەرسە ئۈستىگە يوغان بىر نەرسە ئارتىپ قويغاندا، بۇنى ئارتىپ قويمىسا بىزنى. بىزگە دېگەن ئايەت شۇ بار. ئۇنداق بولغان بولسا، مانا بۇ ئايەتكە نېمە دەيسىز؟ مانا نېمە دېگەن گەپ يەنى؟ كۈچىمىز يەتمىگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە، تاقىتىمىز يوق نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ئاپىرىپ يۈكلەپ، مانا قىل دەپ قويمىسىلا دېدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا نېمە قىلىدىغان گەپ؟ قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ، كۈچ يەتمەيدىغان نەرسىگە. ئۇنداق بۇنى نېمە دەيسىز دېسە، بۇ يەردىكى ئايەت ئەمەس، بۇ يەردىكى مەقسەت، بۇ ئايەتتىكى مۇراد تەھمىلدىن، ئۇ تەكلىپ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ يەنى ئىسلام دىنىمىزدىكى، يەنى قۇرئان ھەدىستىكى تەكلىپ، بەندىلەرگە ئاساسەن مانا قىلىڭ، قىلماڭ دەيدىغان تەكلىپ قاتارىدا ئەمەس. بەلكى بۇ يەردىكى ئايەتنىڭ مەزمۇنى، مانا بۇ نېمە؟ مانا كۈچى يېتىلمەيدىغان نەرسىنى يەتكۈزۈش، ئۇ نېمىدىن ئىدى؟ ئارز. يەنى ئارز. يەنى كۈچىمىز يەتمەيدىغان نەرسە-كېرەكنى بىزگە يۈكلەپ قويمىسىلا دېگىنى، يەنى كۈچىمىز يەتمەيدىغان نەرسە بىزگە يەتكۈزۈپ، قىلغۇزۇپ، ئۇنداقچۇ قىلىپ قويمىسىلا، بىز ئۇ مۇشەققەت، جاپا مۇشەققەت، بۇرۇنقى ئۈممەتلەردىكىدەك ئۇنداق بىر ئىشنىچۇ قىلالمايمىز دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ يەردە. ھەرگىز شۇ ئىشنىچۇ تەكلىپ مەن قىلىمەن دېگەن گەپچۇ بولمايدۇ. دەپ مانا نېمە قىلىمىز ئۇ يەردە؟ مەنىچۇ ئېيتىمىز دەيدۇ. ئەمدى بۇ توغرىدا مانا ئۆلىمالارنىڭ ئۆزى ھەممىسى بىر ئىتتىپاق، زادى كۈچى يوق نەرسىنىڭ ئۆزىگە ئىسلام دىنىمىز تەكلىپ قىلىشچۇ يوق. نېمە يوق ئۇ يەردە؟ بۇيرۇق ياكى قىلماسلىق نېمىچۇ يوق. ھەممىسى بىر ئىتتىپاق. لېكىن تالاش تارتىش دۇرۇسلۇقتا. دۇرۇس دېگەن گەپ، يەنى شۇنداق كۈچى يوق نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇل، يا ئاللا تائالا بۇيرۇمدۇ، بۇيرۇمامدۇ دەيدۇ، مۇشۇ ئىختىلاپ بار. بۇ ئىختىلاپنىڭ ئۆزىدە بۇ مۇتەزىلە دەيدىغان بىر پىرقە بار، ئازغۇن. شۇ پىرقىنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بولمايدۇ. نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ دەيدۇ. بىز نېمە قىلىمىز؟ بولىدۇ دەپ ئېتىقاد قىلىمىز. نېمىشقا؟ بۇ مۇتەزىلىنىڭ ئۆزى بۇنى بولىدۇ دەپ، ئۇ قەتئىي بولمايدۇ دەيدۇ دېسە، بۇنىڭكى ئۆز ئوتتۇرىغا قويغان بىر خىل نېمە بار؟ بىر خىل ئۇسۇلى بار. شۇ ئۇسۇلغا ئاساسەن بۇ بولمايدۇ دېيىلىك. نېمىشقا؟ ئۇنىڭكى ئۇسۇلىدا نېمە دېدى؟ ھەر قانداق بىر نەرسىنىڭكى يامان يا ئەسكى ياكى ئوبدان ياخشى دېگەننى ئۇقۇش ئۈچۈن بىردىنبىر نەرسە ئەقىل. ئەقىلگە مۇۋاپىق كەلسە، ئەقىل ياخشى دېسە ياخشى دەيمىز. ئەگەر ئەقىل ئەسكى، بۇ يامانكەن دېسە يامان دەيمىز. ئۇ قۇرئان ھەدىس بىلەن نېمە ئالاقىمىز يوق. بۇنى بىردىنبىر ئۆلچەيدىغان نەرسە ئەقىل دەيدۇ. ئاندىن بولغاندىكىن بۇ يەردىكى ئەمدى ئەقىللەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۇشۇ ئېتىقادىغا ئاساسەن، مانا ئاللا تائالا ئۆزىنىڭكى ئاشۇ كۈچى يەتمەيدىغان بىر بەندىسىنىڭ ئۆزىگە مانى قىل دېيىشنىڭ ئۆزى ئەقلىي تەرەپتىن نېمە؟ سەت ئىش، ئەقىل قوبۇل قىلمايدۇ. ئۇ قانداق قىلىپ قىلىدۇ؟ ئەقىل سەت ئىش ئۇ دەيدۇ. بولمايدىغان ئىش دەيدۇ. ئۇنداق ئەقلىي تەرەپ بولمايدۇ دەپ مۇشتاقچۇ مۇتەزىلە مۇشتاق دەيدىكەن. ئەمدى بۇ يەردە ئەقىدە كىتاب بولغاندىكىن ماۋۇ ئىسلام دىنىمىزدىكى، ئىسلام دىنىنىڭكى ئىمانى ۋە ئەقىدە توغرۇلۇق مۇسۇلمانلار قانداق ئىكەن دەيدىغان دىن بولغاندىكىن، بۇ مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلغان مۇشۇ ئىسلام دۇنياسى تارىخ بويى ناھايىتى جىق پەرقلەر بولغان. پىرقىلەر. شۇنىڭ ئىچىدە ئەڭ يامىنى مۇتەزىلە. مۇتەزىلە. بۇ چۈنكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دۇنيادا ئەقىل بىرىنچى ئورۇندا دەۋاتقان، مانا مۇشۇ پىكىرلەرنىڭ ئۆزى، ئۇشۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلۇشۇپ ئېلىپ، مانا ئاشۇ قۇرئاننىڭ ئۈستىدە ئەقلىمىز تۇرىدۇ دەپ ئاشۇ ئوتتۇرىغا قويغان بۇلار. بۇنى بىر ياخشى يامانلىقىنى ۋەھىي ئەمەس، يا ھەدىس ئەمەس، قۇرئان، بىزنىڭ ئەقلىمىز بىلىدۇ دەۋاتقان. مانا مۇشۇ ئېتىقادنىڭ ئۆزى ئاللىماقاچان بىتچىت بولۇپ، ئىسلام دۇنياسىدا يوق بولغان. خاتا بولغان ئىكەن. ھازىر كۈنىمىزنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭكى ئاشۇ نېمىسىگە ئاساسەن ئۇچراپ، ئۇنىڭكى نېمىلىرىگە، ئاندىن كېيىن ئەقلىمىزگە مۇۋاپىق كەلمىدى دەپ تەپەككۇر قىلىپ كەتتۇق دەپ، مانا مۇشۇ ئىشنى ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. ئەمدى بىز ئۇنداق دېمەيمىز. بولىدۇ، چۈنكى ئاللا قادىر بولغاندىكىن. ئەمدى بۇ تەرتىپنىڭ ئۆزى ئەشئەرىي دەيدىغان بىر مەزھەپ بار. بۇ ئەشئەرىي دەپ ئەسلى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئىككى دانە قانىتى بار. بىرسى ئەشئەرىي مەزھەپ، يەنە بىرسى ماتۇرىدىي. يەنى ئەشئەرىي مەزھەپ دېگەن ئەبۇل ھەسەن، نېمە، ئەبۇ مۇسا، ئەبۇل ھەسەن ئەشئەرىي دەيدىغان مۇشۇ بىر ئادەم بار. تارىخى ھىجرىينىڭكى 300-يىل ئەتراپىدا تۇرغان. بۇ ئادەمنىڭ يازغان مۇشۇ ئەقىدىلىك بىر قانچە كىتاب بار. بۇ بىر تەرەپ. يەنە بىرسى ئەبۇ مەنسۇر ماتۇرىدىي دەيدۇ. بۇ ئەسلى ئوتتۇرا ئاسىيادا تۇغۇلۇپ، شۇ يەردە چوڭ بولغان شۇ تۈرك، يەنى، نېمە دەيلى ئەمدى؟ مۇشۇ، شۇ مىللەتلەردىن. بۇ مىللەتلەردىن ئۆزىدە بۇ ئادەم، مانا بىرسى بۇ ھەنىپىي مەزھەپتىكىلەر بۇ ئىمام ئەبۇ مەنسۇر ماتۇرىدىنى ئاساس قىلىدۇ. مەن ئۇنىڭدىن باشقىلىرى بولسا، مانا شافىئىي مەزھەپتىكىلەر بولسا، بۇ نېمىنىڭكى، ئەبۇل ھەسەن ئەشئەرى رەھىمۇللانىڭكى بۇ تەرەپ ئوتتۇرا، بۇنى ئاساس قىلىدۇ. ئەمدى ئىككىسىنىڭ ئوتتۇرىسى ئەھلى سۈننە ۋەل جامائە. لېكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ئوخشىماسلىق پەقەت ئاشۇ 10 نەچچە مەسىلىدە بار. يەنى كىچىك، ناھايىتى ئىنچىكە مەسىلىدە. ياكى ئۇ تەرەپتىكى گەپنىڭ ئۆزى بىر مەزمۇننىڭ ئۆزىنى، مانا بىر تەرەپنىڭ ئۆزىدە بىر گەپنىڭ ئۆزىنى دېيىشتە، ئۇ گەپنىڭ ئۆزى توغرا بىر دېيىلىپ قالمىغان، دېيەلمىگەن يا دېيىلمىگەن. ئاندىن كېيىن ما تەرەپتىكى ئا گەپكە ئاساسەن ئانى قاراپ ما دېدى دەيدىغان ئىختىلاپۇ لەفزىي دەيدىغان مۇشۇنداق بىر گەپ بار. يەنى گەپنىڭ شەكىل جەھەتتە دېيىشتە مۇشۇنداق زىتلىق بار. ئەمما ماھىيەتتە بىر، بىنى دېمەكچى دەپ ئۆلىمالار مۇنداق قارايدۇ. ئەمما ئىسىمنى ئاتىغان بىلەن بۇنىڭ ھېچقانداق ئىختىلاپى يوق. بولۇپ قالسىمۇ ئىختىلاپى لەفزىي، ھازىر دېگىنىمىزدەك. مۇشۇنداق دەيدۇ. شۇڭا بۇ يەردىكى ئەشئەرىنىڭ گېپىنى قىلىشى بۇ ئىمام تاپتازا ئاينىنىڭكى، بۇ ئۆزى ھەم ماتۇرىدى، ھەم تۈرك دۇنياسى ئۆتكەن ئادەم بولغاندىكىن ئوتتۇرا ئاسىيادا، ئەمدى بۇ ئادەم بۇ گەپنى قىلىدۇ. بۇ ئادەم نېمە قىلىدىكەن؟ دۇرۇس بولىدۇ دەيدىكەن. تاقىتى يوق بىر نەرسە كېرەككەن، ئاللا تائالا تەرتىپ قىلىش ئۈچۈن دۇرۇس دەيدىكەن. نېمىشقا؟ چۈنكى ئاللانىڭكى ھەققىدە ھېچقانداق بىر نەرسە سەت ئەمەس دەيدۇ. مۇتەزىلە ئانىقسا سەت بولىدۇ دېگەن گەپ. نېمە ئۇ سەت دېگەن مەخلۇق ئۇ. ئۇ ئاللاغا سۈپەتلىك بولمايدۇ دەيدۇ. ئەمدى ۋىلگاھا، ئەمدى بۇ يەردە دەلىل كەلتۈرۈلىدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭ لا يۇكەللىفۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا دېگەن گېپى بىلەن مانا جاۋازنىڭكى يوق ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ دەلىل شۇ كەلتۈرىدۇ. يەنى بىز نېمە دەيمىز؟ يوق دەيمىز. ئىمام، نېمە، ئەشئەرى رەھمەتۇللا ئەلەيھ بار دېدى. بار دېگەندىكى بۇ يەردىكى ئايەت نېمە؟ لا يۇكەللىفۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا دېگەن ۋۇسئىتى بولغان نەرسىگە ئاندىن كېيىن بۇنى تەكلىپ قىلىمىز دېگەندىكىن بۇ ئايەتتە قىلىمىز دەپتۇ، ئۇنداق تاقىتى يوق نەرسە قانداق قىلىدۇ؟ دەپ مۇنۇ شۇ دەلىل شۇ كەلتۈرۈپ قويغان ئىش بار. بۇ گەپ ئۇنداق. جەزمەن ئەگەر دەيدۇ، ئەگەر بۇ دۇرۇس بولۇپ قالسا، بۇنىڭ تەقرىرى. بىز مۇشۇنداق دەلىل كەلتۈرىمىز ئىمام نېمىگە؟ ئەشئەرى رەھمەتۇللا ئەلەيھىگە. ئەمدى مۇشۇنداق بىر قانچە مەسىلە بار ماتۇرىدى بىلەن ئەھلى سۈننە، ھەر ئىككىسى ئەھلى سۈننە. ئەمما ھازىرقى كۈن كەلگەن ۋاقتىدا بۇلارنىڭكى ئۆزىنى بەزى كىشىلەرنىڭ ئۆزى ئازغۇن پىكىرتى، ئانداق مۇنداق دەپ دەيدىغان، ئەسقاتمايدىغان مۇشۇنداق گەپنى دەپ مۇشۇنداق قىلىۋېتىقلىق. مۇشۇنداق چىقىۋالدۇق. بۇ قانچىلىك بولۇپ كەتتى ھازىر. مانا بىزنىڭكى بۇرۇن تارتىپ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىنىڭكى مانا دۇنيادا شۇ ۋاقىتقا كەپ ئىككى دانە قانات بار. بىرسى ئەشئەرى، يەنە بىرسى ماتۇرىدى. بۇ ھەر ئىككىلىسى نېمە؟ ھەقىقەت توغرىنىڭ ئۈستىدە. لېكىن ھازىرقى زامانىمىزدىكى بەزى يەرنىڭ ئۆزىدە بۇنى مۇشۇ ئەشئەرىمۇ بۇنى ئازغۇن دەيدىغان مۇشۇنداق قالايمىقان نەرسىنى چوپان، ئۇنى ئالدىپ قالماسلىق كېرەك. ئەمدى بۇ گەپنىڭكى رەسمىي تېكىست چىقىرىپ ئۇقتۇرۇش مۇنداق. بۇ قانداق تۇرۇپ بۇ ئىمام ئەشئەرى رەھمەتۇللا ئەلەيھ، بۇ ئەشئەرى بۇ ئايەتنى ئۇقمامدۇ، نېمە ئۈچۈن دۇرۇس دەيدۇ، قۇرئان بولماي دەپ تۇرسا، مۇنداق بولىدۇ دەيدۇ. جەزمەن شەن ئەگەر دۇرۇس بولسا، بىز شۇنداق دەيمىز، ئادەم جاۋاب بېرىپ. ھەر ئاينى لازىم كەلمەيدۇ، ئۇنىڭكى ۋەقە بولۇشىدىكى پەرزدىن ماڭا لازىم كەلمەيدۇ. ماقۇل. ئەمدى ئۇ دۇرۇس، بىز دۇرۇس دېدۇق. مەن ئىمام نېمە دېدى؟ بۇ ھېلىقى ئىمام ئەشئەرى دۇرۇس دېدى. دۇرۇس بولغان ۋاقتىدا ئۇ نەرسە بولۇپ قالسا ماھانلىق لازىم كېلەمدا؟ يەنى قەتئىي بولمايدىغان، قەتئىي ئاسمان، يا ئاسمان بولۇپ كېتىدىغان ئىش بولغاندا بولمايدۇ. يەنى بۇنىڭ ئىگىسى بار دەيدۇ. نېمىشقا؟ شۇ زۆرۈر بولغان چاغدىكى لازىمنىڭكى ماھال بولۇشى، مەلزۇمنىڭكى لازىم ماھال بولۇشى لازىم دەيدۇ. يەنى لازىم، مەلزۇم دەيدىغان ئىككى نەرسە بار. ھەر قانداق بىر نەرسە كېرەك بولسا، ما ئانىغا لازىم، ما مانىغا لازىم دەيدىغان بولساق، ئۇنىڭكى بىرسى لازىم، يەنە بىرسى مەلزۇم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن لازىم ماھال بولغاندىكىن ئۇنىڭكى مەلزۇم بولغان نېمە ئۇ؟ ئۇمۇ نېمە بولىدۇ؟ ماھال بولىدۇ. نېمە ئۇ ماھال بولىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن ما نەرسە بولمىدى دېگەن گەپ، ئا نەرسە نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ دەيدۇ. لېكىن ئۇ نەرسە ئەگەر كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئاللا تائالاغا مانا يالغانچىلىق لازىم بولۇپ قالىدۇ. يەنى يالغانچى، ئاللانىڭ گېپى يالغانچى ئىكەن دېگەن گەپ ئۇ ماھال. بۇ نېمە؟ ماھال. ئۇ نېمە بولمايدۇ؟ قەتئىيچۇ بولمايدۇ دەيمىز. ئاللا بولمايدۇ دەۋاتسا، بۇ ئىمام ئەشئەرىدەك كاتتا ئادەم بولدى دەۋاتسا، بۇچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ گەپ، مانا بۇ گەپ، مانا ئاللا تائالانىڭكى ئىرادىسى، ئىختىيارى، ھەر ئاللانىڭ ئىلمىسى، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىگە ۋەقە بولۇشىدا، ماھال بولۇشىنى بايان قىلىشتا، مانا بولماسلىقنىڭ ۋەقە بولۇشىدا، بۇ نېمە بىر ئاساس نۇقتا دەيدۇ. يەنى ئاللا تائالانىڭكى بىر نەرسە قىلىش، قىلماسلىق ئىرادىسى ۋە خالىشى. ئۇ نەرسە بولماسلىق، بولماسلىقنىڭ ئۆزى تەئەللۇق تېپىپ، شۇنىڭ قىلىشنىڭ ئۆزىدىكى ئەڭ ئېگىزلىك، نېگىزلىك بىر مەسىلە دەيدۇ. نۇقتا. بۇنى بىلمەك تەس دەيدۇ. بۇنىڭكى يېشىشى مۇنداق. جەزمەن بىز ئۇنىمايمىزكى، مانا مۇمكىن بولغان نەرسىلەرنىڭ ھەممىسى ئۆز نەپسىدە. يەنى ئۆزى قارىساق مۇمكىن ۋۇجۇد چىقسا. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئۇ لازىم كەلمەيدۇ، ئۇنىڭكى ۋەقە بولۇشىنىڭكى پەرز ئېتىشتىن ماھاللىق لازىم كەلمەيدۇ دېگەن گەپ ئۇنىمايمىز. كېلىپ قالسا قىلىۋېرىدۇ دەيدۇ. گەپ شۇ مۇۋاپىق بولىدۇ، بۇ گەپ ئەگەر ئۇنىڭغا بىر ئىمتىنا غەيرى بىلەن نېمە بولمىسا، مۇمتەنى بولسا. ئەمدى غەيرى بىلەن مۇمتەنى بولمىسا، ئاندىن كېيىن لازىم كېلىدۇ. ئەگەر غەيرى بىلەن مۇمتەنى بولسا، ھەرگىز ۋۇجۇدقا چىقمايدۇ دەيدۇ. چۈنكى ئا نەرسە چىقىپ قالدى، ما نەرسە بولمايدۇ دېگەن گەپ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ھەر ئاينى بولىدۇ. ماھالنىڭكى لازىم كېلىشى، مانا غەيرى بىلەن مۇمتەنى بولىدۇ دېگەندىكى ئۆزىگە ئاساسەن، بۇنىڭكى لازىم بولۇشى نېمە ئۇ؟ خاتاچۇ بولىدۇ. بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى بۇ بىر نازۇك مەسىلە. بۇ دەرسنىڭ ئۆزىنى بىر قانچە ئاي بولدى، ھازىر 30 نەچچە قېتىم دەرس. بۇ كىتابنىڭ ئۆزىنى رەسمىي توغرا چۈشىنىش ئۈچۈن بۇ پەلسەپە، يەنى ئىسلامنىڭ ئېتىقادى، ئەمدى پەلسەپە دېسەك، ھازىر مانا دۇنيادىكى پەلسەپە ئەمەس. ئەمەلىيەتتە خالىي بولغان نېمە ئەمەس، پەلسەپە ئەمەس ئىسلام دىنىمىزنىڭ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىلىم ھېكمەت دەيمىز، ھازىرقى دۇنيادا پەلسەپە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىمنىڭكى ئۆزىنى مەن تاۋ رەسمىي توغرا بىر شەكىل ئۈچۈن مەلۇم دەرىجىدە سەۋىيە بولىدۇ. ما گەپنىڭ ئۆزى بەك نازۇك. نازۇك بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆزىمىز ئالدىرىماي تۇرۇپ، مۇشۇ قۇرئان ھەدىس نېمە دەيدۇ دەپ ئالدىرىماي ئوقۇپ، ئاندىن كېيىن بىر قانچە يىل، ئۇندىن كېيىن ما گەپنى نېمە قىلالايمىز، ئۇ چاغدا چۈشىنەلەيمىز. ھازىر بۇ گەپ بولمىسا، بىزدەك يەنە خالىي بولغان ئادەمگە ھېچقانداق كېرىكى يوق. ئەمما بۇ گەپنىڭ ئۆزى قەيەرگە كېرەك بار؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى دۇنياسىدا مانا مەن مۇسۇلمان دەپ تۇرۇۋاتقان ھەر خىل ئازغۇن پىرقىلاردىكى ئىنسانلار مۇشۇنداق گەپنى چىقىرىپ، ئىنچىكە-ئىنچىكە گەپنىڭ ئۆزىنى، نازۇك-نازۇك گەپنى دېيىش ئارقىلىق، بەزى ئادەم ئەقلى يەتمەيدىغان گەپنى قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن باشقا بىر پىرقىنى ئەچىقىرىپ، شۇنىڭ بىلەن ئىنسان ئازدۇرۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا مانا كاپىرلارغا كەلسەك، كاپىرلارمۇ مانا ئىسلام دۇنياسىغا ئوخشىمىغان شەكىلدە پىكرى ھۇجۇمچى بولۇۋاتىدۇ. پىكرى كۈرەش. بۇلار ھازىر دۇنيادا نېمە قىلىدۇ ئەمدى؟ بۇ غەربلەرنىڭكى، يەنى دۈشمەنلەرنىڭكى ئىسلام دۇنياسىغا قورال بىلەن بولمايدىكەن، دەپ ئۇنىڭدىن كېيىن رەسمىي فرانسىيەنىڭكى نېمىسى ئاشۇ قولغا ئېلىنغاندىن كېيىن، ئەسلى ئۇنىڭدىن كېيىن بۇنى ئۆزگەرتىپ، ئىستراتېگىك ئەھۋالنى ئۆزگەرتىپ، بۇنىڭ ئۇ بولمايدىكەن. پەقەت بۇنى ئىچكى تەرەپتىن، پىكرىي تەرەپتىن بۇزۇپ بۇنى، شۇنىڭ بىلەن ھېلى ئۇنى، ھېلى بۇنى ئىختىلاپ تېرىشىپ، ئىختىلاپ بۆلگۈنچىلىك سېلىپ، ھېلى ئۇنى ئىمان ئاجىزلاشتۇرۇپ، ھېلى ھەدىس دېگەن ئا دەپ، ما دەپ، مانا مۇشۇنداق قىلىش كېرەككەن دەپ بىر پروگرامما شۇ چاغ بىر ئاچىدۇ بۇلار. شۇنىڭدىن كېيىن ئاندىن ئىسلام دۇنياسى ئوخشىمىغان پىكىرنى ئەكېلىش ئارقىلىق، ئاندىن كېيىن ھېلى ئانداق بولسا مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ بىردەم كاپىر بولۇپ كېتىپ قالغان. ھېلى ئانداق كېتىدۇ. شۇڭا ئىسلام دۇنياسىدىكى ئالىملىرىمىز بۇنىڭغا قارشى مۇشۇنداق ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئېتىقاد قىسمىنى رەسمىي، مانا ئاشۇ رەسمىي قوغداش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق كۈچ چىقارغان. شۇ قوغداپ مۇشۇ ھالەتكە چۈشۈپ كەلگەن. ئەسلى بولمىسا، خاتىرجەم بولسا بۇ گەپنى دېيىشنىڭ ھاجىتى يوق. نېمە ھاجىتى يوق؟ چۈنكى قۇرئان، ھەدىس نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ھەممىمىز ئۇستاقدام شۇنداق ماڭىمىز ئەمدى. ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇنداق ئادەملەر بولغاندىكىن شەيتان ئۆزىمىزدە بار. شۇڭا ئۇ پىكىر بىر ئەكىرىپ قويسا، شۇنىڭ بىلەن، «ئا، توغرا شەي» دەپ قۇرئاننى ئوپئوچۇق تۇرسىمۇ، ئۇنى ئۇنىمايدىغان ئىش بار. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى ئىسلام دۇنياسىدىكى پارچىلىنىۋاتقان پىرقىنىڭ ئۆزى شۇ. ئەمما بۇ ئەرەب بولمىسىغۇ مەيلى، ۋە قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزىنىڭ تىلى بولمىسىغۇ، ئەمما ئۇقمامدا بولۇپ كەتتى دېسەكمۇ. ئەمما ئەرەب دۇنياسىنىڭ ئىچىدە ئاشۇ ئەرەبچە تىلنى بىزدىن ئاشۇ نەچچە يۈز ھەسسە شۇنداق بىلىدىغان، ئەڭ ئالىم دەۋاتقان، ئاشۇ بىلىملىك ئىنسانلار دەۋاتقانلارنىڭ ئىچىدىن ئاشۇنداق نېمىلەر چىققان، ئەنە مۇتەزىلە، خاۋارىج، شىئە ۋە راۋاپىز دېگەنلىدەك ئاشۇنداق پىرقىلار چىققان. ئۇ دېگەن بىزنى ياراتمايدۇ، ئۇ دېگەن نېمە ئۇ؟ ئەقىلنى ئىشلىۋەتتى، كالۋالى دەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇ ئىشتىكى شۇ كېلىپ چىققان. بۇلارغا ئاندىن كېيىن مۇشۇنداق بار گەپنى، مۇشۇ گەپنى دېمىسە، ئىسلام دىنىمىزنىڭ ئىچىگە بەزى پىرقىلار بار. قانداق؟ بۇ پىرقىلارنىڭ ئۆزىدە ھەر قانداق مەخلۇقاتنىڭ ئۆزىدە ئاللا تائالا شۇنداق ياراتقان. بۇ مەخلۇقاتلارنىڭ، مەخلۇقنىڭ ئىچىدە، يەنى ئىنسانلار دەيدۇ. بۇنىڭ ئىچىدە، ئىنسانلارنىڭ ئىچىدە ھېچقانداق ئۆزىنى ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەيدىغان ئەركىنلىك يوق. پەقەت مۇشۇ ئالدىمىزدىكى توپا ياكى تاشقا ئوخشايدۇ. ھەممىنى ئاللاچۇ قىلدۇرىدۇ دەپ ئېتىقاد قىلغانلار بار. يەنە بەزىلەر بار، مانا بۇ نېمە دەيمىز ئۇنى، شۇنداق قىلىدىغانلار بار. بۇ نېمىلەر ئۇ بىر ئازغۇن، نېمىلەر ئۇ پىرقىلار. قەدرىيە دەيدىغان. ئەمدى يەنە بىر گۇرۇپپا بار، بۇ گۇرۇھنىڭ ئۆزى. مانا ئاللا تائالا ياراتقان نەرسە ئاشۇ. ئات، قوي ئاشۇ نېمە قىلدى، ياراتتى، ئىنسان يارىتىپ قويدى. ئۇنىڭدىن باشقا ئىنسانلار ئۆزىنىڭ ھەرىكىتىنى ئۆزى يارىتىدۇ. ئۆزى پەيدا قىلىدۇ دەيدىغان مۇشۇنداق ئازغۇن نېمىلەر بار، ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەن مۇتەزىلىدەك، مۇتەزىلە مۇشۇنداق دەيدۇ. مۇشۇنداقچۇ، مۇشۇنداق دەيدۇ. بۇنىڭ بىلەن ئاشۇنداقچۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇ كىتابلارنى يېزىش ئارقىلىق مانا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق كۈچ چىقىرىپ، ھەر تەرەپتىن مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭ ئەقىدىنى ساپ ھالەتتە ساقلاپ قېلىشنىڭ ئۆزى شۇ. ئەگەر بۇ كىتاب قىلمىغان بولسا، نەق دۇنيانىڭ ئۆزى ئازغۇن پىرقىدىن ئىبارەت بولغان ئاشۇ مۇتەزىلە، خاۋارىج، شىئە، راۋابىز، نۇسەيرىيە، ئاشۇ ئىسمائىلىيە دېگەن ئاشۇ ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى ئومۇمىي بولۇپ كېتەتتى. ئۇنىڭدىن نېمە قىلىشقا، ساقلاپ قېلىشقا، مانا مۇشۇنداق ئالىملار چىقىپ، مۇشۇنداق يېزىپ، كىتابلارنى چۈشەندۈرۈپ، مانا مۇشۇنداق قىلغاندىكىن، ئانا ئىسلام دىنىمىزنىڭكى قۇرئان ھەدىسكە رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق دېگەن بولسا، شۇنىڭغا ئۇيغۇن ھالەتتە داۋام قىلىشنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇلارنىڭكى كۈچ چىقارغان ئادەتچۇ ئەمەس. بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە ئۆيدە ئولتۇرۇپ پۈتۈن ماتېرىيالنى ھەممىنى كۆرگەن بىلەن، ئۇ چاغدىكى ئالىملارچۇ كىتاب يوق. بىر يەرنى بىر ئالمىسا، ئۇ يەر نەچچە كۈن بىر يەرگە باراتتى، يەنە بىر يەر، بىر يەرگە باراتتى، مۇشۇنداق قىلاتتى. شۇنداق قىلىپ قىلاتتى بۇ خىزمەتنى. شۇ ما گەپنى ما يەردە دېيىشنىڭ سەۋەبىچۇ شۇ. ئەگەر خاتىرجەم بولساق، ئۇنداق بىر پىكىرگە ئۇچرىماڭ، ئۇچانلار ياخشى. خۇلاسە گەپ شۇدۇركى، جەزمەن مۇمكىن بولغان نەرسە، ئۇنىڭكى ۋەقە بولۇشىنى پەرز ئېتىشتىن، مانا ئۇنىڭكى زاتىغا قاراش بىلەن ئۇ نېمە ئۇ، ئۇنىڭكى ماھانلىق لازىم كەلمەيدۇ. ئۇ بولسا بولۇۋېرىدۇ دەيدۇ. ئۇ بولمايدۇ. بولسا بىر ماھانلىق، يەنى ئۇ دېگەن قەتئىي بولمايدىغان ئىش ئۇ دېگەن گەپ ئەمەس. ئەمما ئۇ ئۆزىگە بولغان بىر ئوشۇق بىر ئىشقا قارىغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ماھانلىق لازىم دېگەن ئۇنىمايمىز دەيدۇ. ئەمما ئۇ زادى ئۆزى قارىغان ۋاقتى ئۆزىدە ئۇ ماھانلىق كەلمەيدۇ. ئەمما ماھال بولمايدىغان ئىش قەتئىي بولمايدىغىنىمىز شۇ ئىشنىڭكى يەنە بىر سىرتتىكى بىر ئامىل بار. شۇ ئامىلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ بولمايدۇ دېسەك، بۇنى ئۇنىمايمىز. چۈنكى ئۇ ئەمەلىيەتتە كۆرۈش نېمە؟ ئۇ بار، شۇڭا ئۇ ۋۇجۇدقا چىقمايدۇ. ئۇ چاغدا بۇنى قىل دېمەيدۇ ئاللا تائالا. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر مەسىلە. بۇ مەسىلىنىڭ ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىگەن بولدى. ئەمما يەنە بىر مەسىلە. يەنى يۇقىرىدا بىز شۇنداق دېگەنتۇق. مانا ئاللا تائالانىڭكى، يەنى پۈتكۈل ئىنسانلارنىڭكى ئەپئال، يەنى ئەپئال ئىبادەت دەيدۇ. ئىنسانلارنىڭ پۈتۈن قىلىق ھەرىكەتلىرىنىڭكى ھەممىنى قانداقكى ئاللا تائالا شۇ ھەرىكەتتىن باشقا بولغان نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللا ياراتقاندەك، بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئاللا ياراتتى. مۇشۇ مېڭىۋاتقان، تۇرۇۋاتقان، ئىچىۋاتقان ھەممە نەرسىلەرنى ئاللا شۇ ياراتتى دېدۇق. ياراتقاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئىنسانلاردا چۆلسە، ئىنسان شۇ ياراتقان نەرسىنى ئۇنى قىلىدۇ، ئۇنىڭدا ئەركىنلىك نېمە بار؟ ھۆر ئىختىيار قىلىش ھوقۇقى بار. بۇنى تاللاپ، مانا ھەممە نەرسىنى مۇشۇ قىلىپ قويدۇ. قىلىپ قويغان ھەممىنى كۆرسە ئەقىل بار. پەيغەمبەر ئەۋەتتى، كىتاب چۈشۈردى. بۇنى قىلىش ئارقىلىق ما توغرا ئىكەن، ما قىلمايدىكەن تاللىۋېلىش ھوقۇقىنى ئاللا سىز بولغۇچە بەردى دەيمىز. بىزنىڭ نېمە ئېتىقادىمىز مۇشۇ. مۇشۇ بولغاندىن كېيىن ئەمدى يەنە بىر نازۇك بىر مەسىلە بار. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە يەنە ھازىر ما يەردە ئىمام، مانا بۇ ھېلىقى، نەسەپى رەھمەتۇللا بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. توختىلىپ مۇنداق دەيدۇ. مانا ئۇرۇلغۇچى كىشىدە تېپىلىدىغان بىر دەرد بار، ئاغرىق. شۇ ئاغرىق مانا ئىنساننى ئۇرغاندىن كېيىن، بىر ئادەم بىر ئىنساننى ئۇرغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە تېپىلىدۇ؟ ئاغرىق تېپىلىدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭ قولىدا بىر شىش بولغان بولسا، شۇ شىشنى ئۇرغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ يەردە سۇنۇقچۇ بولىدۇ. سۇنۇپ كېتىدۇ يەنى. ئادەم ئۇرغاندىن كېيىن ئۇ ئادەم بىر ئاغرىيدۇ. شۇ سۇنۇق ۋە ئاغرىق بۇ نېمە دەيدۇ. ئىنسان ئۆزى قىلدى يا، بۇ نېمە دەيدۇ. مانا بۇنىڭكى ئۆزىمۇ، بۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى، مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئاشۇ ئارقىدا بولدى دەيمىز. بۇ نەرسىنىڭكى ھەممىسى ئاللانىڭكى نېمىسى، ياراتقان نەرسە. بۇنى ئېتىقاد قىلىمىز. ئەمدى بۇ يەردە ماۋۇ ئىمام تاپتازانى دەيدۇ، ماۋۇ نەسەپى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، ما يەردە ئەقىبە كەسرى ئىنسان. بىر ئىنساننىڭكى سۇندۇرغاندىن كېيىن ياكى بىر ئىنسان ئۇرغاندىن كېيىن ئاغرىق، يا بىر ئىنسان سۇندۇرغاندىن كېيىن سۇنۇق چىقىدۇ. بۇنىمۇ ئاللانىڭ نېمىسى دەيمىز ئۇنى؟ كۆرۈنۈشتە بەندە قىلدى دەيمىز. ئەمما ماھىيەتتە كىم قىلدى ئۇنى؟ ئاللاچۇ قىلدى دەيمىز. مانا بۇنى نېمە ئۈچۈن دەيدۇ بۇنى؟ ھېلىقى ئىنسان ئۇرغاندىن كېيىن دەيدۇ دېسە، تا شۇكى مانا بۇ يەردىكى ئىختىلاپنىڭ ئۆزى ئوپئوچۇق جاي بولسۇن دەيدۇ. مۇتەزىلە نېمە دەيدۇ؟ ئىنسانلارنى ئۇرۇپ ئاشتاق قىلسا، بىرى ئاغرىغان بولسا، ئۇ ئاغرىقنىڭ ئۆزى بىز ئۆرپ-ئادىتىمىز دەيدۇ. ئىنسان، مانا، ما ئاغرىتىۋاتىدۇ، ئۇرۇپ دەيمىز. ما ئادەم بىر نەرسە سۇندۇرۇۋاتقان بولسا، مانا، ما سۇندۇرۇۋاتقاندىن كېيىن سۇنۇپ كەتتى. ما ئادەم قىلدى دەيمىز. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە ئوپئوچۇق ئاۋۇ، ئۇ ئادەم سۇندۇرغاندىن كېيىن ياكى ئۇرغاندىن كېيىن دە ما گەپنى بۇ يەردە دەپ قويۇشنىڭ ئۆزى، ما يەردە تېخىمۇ ئىختىلاپنىڭ ئۆزى قانداق يەردە نېمە بولسۇن، تېخىمۇ ئاشكارا بولسۇن دەپ ما گەپنى شۇ قىلىشقا سەۋەب شۇ دەيدۇ. شۇنىڭدىكى بۇ بەندىنىڭ قىلىقىمۇ ياكى بولمايدۇ، قىلىقىچۇ ئەمەسمۇ؟ ۋە بۇنىڭغا ئوخشايدىغان بىر قانچە نېمىلەر بار، مەسىلىلەرچۇ بار. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ مەسىلەن، ئۆلتۈرگەندىن كېيىن ئۆلۈپ كېتىش. بۇ مەسىلىلەر. ئۆلگەندىن كېيىن ئۆلۈپ كېتىشكە ئوخشايدىغان ئاشۇنداق بىر مەسىلىلەر بار. بۇ زادى ئىنساننىڭ قىلىقى بىلەن ئۆلدىمۇ ياكى ئاللانىڭكى نېمىسى بىلەن، مانا، يارىتىشى بىلەن ئۆلدىمۇ؟ بۇنىڭدا تېخىمۇ نېمە بولسۇن، ئوچۇق ئاشكارا ئىختىلاپنىڭ ئۆزى ئاشكارا بولسۇن دەپ شۇڭا يەردە ئەقىبە زەربى ئىنسان، ئەقىبە كەسرى ئىنسان دەپ بۇ گەپنى بۇ يەردە قىلىپ قويۇش سەۋەبچۇ شۇ. كۇللۇ زالىكە مەخلۇقۇللاھى تائالا. مانا ئاشۇ ھېلىقى بىر ئادەمنىڭكى ئۇرۇپ، ئۇنى ئاغرىتىپ قىلىۋاتقان شۇ ئاغرىق. شۇنداق بىر ئادەم بىر شىشتەك بىر نەرسە سۇندۇرۇۋاتسا، ئۇ سۇندۇرغاندىن كېيىن سۇنۇپ كېتىش دېگەنلەرنىڭ ھەممىسى ئاللا ياراتقان نېمە ئۇ؟ مەخلۇق دەيمىز. نېمە دەيمىز؟ مەخلۇق دەيمىز. بۇ يۇقىرىقى گەپ، يۇقىرىدا بۇ گەپنىڭكى زادى ئاللانىڭكى ھەممە نەرسە يارىتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يۇقىرىدىكى دەرسلەرنىڭ ئۆزى نېمە قىلىپ كەتكەن، ئۆتۈپ كەتكەنكى، ئاللا نېمە دەپ ئۆتۈپ كەتكەن شۇ يەردە بىز؟ مانا ئاللا تائالا، مانا بەندىلەرنىڭ ئىشىنىڭ ھەممىسىنى، ھەر قاندىقىنى، مانا مەۋجۇت بولغان بىر نەرسىلەرنىڭ ھەممىنى ياراتتى. شۇنىڭدەك مانا ھەر قانداق مۇمكىن ئىش قىلىۋاتقان، پۈتۈن ئىمكانىيەتنىڭ ئاستىدا بولۇۋاتقان، ۋۇجۇد چىقىۋاتقان ئىشنىڭ ھەممىسىنىڭكى ئۆزىنىڭكى ئىجاد قىلغۇچىسى ئاللا دەپ، ئاللا تائالا نېمە قىلغانتۇق، ئۇنى قايتىپ ئاشۇ يۆلىگەنتۇق. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىچە ئۆتۈپ كەتكەن. ئۇنداق ئۆتۈپ كەتكەن بۇ گەپنى يەنە ئايىتىدە قايتىپ بۇ يەردە دېيىشنىڭ ھاجىتى يوق. ئۇ يەردە ئاللىماقاچان ئۇنى مانا قۇرئان، ھەدىس ۋە ئەقلىي دەلىل ئارقىلىق ۋە مەنتىق دەلىل ئارقىلىق بۇنى ئاللىماقاچان بىز بۇنى ئىسپاتلاپ بولغان. ئىسپاتلاپ بولغان، ھازىر بۇنىڭ دېيىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. ئەمدى مۇتەزىلە، يەنى ھازىر دېگىنىمىزدەك، بۇ ئېتىقادىي كىتابنىڭ كۆپىنچىسىدە مۇشۇ مۇتەزىلە بىلەن ئەھلى سۈننىنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ جىق. بۇنىڭ گېپى جىق چىقىدۇ. نېمىشقا؟ قالغانلىرىنىڭكى ئۆزى ئۇنچىلا ئەقىل دەپ ئۇنداق بىر نەرسە قىلمايدۇ. ئەمما تۇرۇۋالغان گەپ. مانا بىزنىڭ ئەقلىمىزگە توغرا كەلمىدى دەپ شۇنى ئاساس قىلىپ ئاندىن كېيىن، مەسىلەن، مۇسۇلمان دېسە ئۇنىمايدۇ. ياق، مەن مۇسۇلمان دەپ. ئۇ ھەدىسنى دەۋاتقان، يەنە قۇرئاننى دەۋاتقان، يەنە ئاپىرىپ ئاندىن كېيىن ئەقىل بىلىدۇ دەپ ئەقىلگە تاياندۇرۇپ، قۇرئان ھەدىسى ئوپئوچۇق تۇرسا، ئۇنىڭ قارشىسىدا گەپ قىلسا، ئەقىلگە مۇۋاپىق كەلمىدى دەپ. مانا مۇشۇنداق قىلغان مەخلۇق. بۇ مۇشۇ تارىختىن بۇيان ئەھلى سۈننە ۋەل جامائەدىن ئىبارەت بولغان مۇتلەق ھەقىقەتنىڭ ئۈستىدە بولغان كىشىلەر بىلەن بۇ ئازغۇن پىرقىلەرنىڭ ئىچىدىكى مۇتەزىلە ناھايىتى مۇشتاق ئىلمىي تەرەپتىن، مۇشتاق نېمە تەرەپتىن ناھايىتى بەك سۈركىلىش بولغان. مۇنازىرە چىقىپ كەتكەن. ئەمدى شۇ گەپنى دېيىش شۇ. مۇتەزىلە، بىز يۇقىرىدا دېدۇق، مۇتەزىلە قاچان پەيدا بولغان، نېمە تۈرۈپ مۇتەزىلە قويدى، قانداق كىشىلەر، كىم ئۇنىڭ باشلىقى دەپ. ئەمدى مۇتەزىلە پىرقە، مانا بەندىلەرنىڭكى قىلىقلىرىنىڭكى بەزىسىنى ئاللانىڭ غەيرىگە نېمە قىلدى؟ ئىسنات قىلدى. نېمىدى؟ كىشىلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ھەممىسىنى ئەمەس، بەزى ئىشنىڭ ئۆزىنى ئاللانىڭ غەيرىگە نېمە قىلدى؟ ئىسنات قىلدى. يەنى بەندە قىلدى، ئاللاچۇ قىلمىدى دەيدىغان مۇشۇنداق شۇ ئىشنى شۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئۇلار نېمە قىلدى؟ دېدى. ئەگەر پىلنىڭ ئۆزى، مۇنداق دەۋاتىدۇ، بىر قىلىق، قىلىقنىڭكى ئۆزى ئەگەر بىر قىلىقتىن چىقىپ قالغان بولسا، يەنى بىر قىلىقچۇ، بىر قىلىق چىقىپ قېپتۇ، بىر قىلىق بوپتۇ، بىر قىلىق ئىچىدىن ۋۇجۇد چىقىپتۇ. ئەمەس، ۋۇجۇد چىقىشتا يەنە بىر قىلىقنىڭ ۋاسىتىسى بىلەن ئەمەس. مەسىلەن، ئۇ ئادەم يەنە بولۇق بىلەن، يا مۇشۇ بىلەن بىرنى ئۇرۇپتۇ. بۇ ئۇرغۇچە مانا ئادەم بىر ۋاسىتە يوق. ۋاسىتە يوق، ئاغرىق چىقتى. ئۇ ئادەم قوپۇپ، يەنى بىر شىشنى ئاپىرىپ بىرلا ئۇردى، ئارىلىقتا بىر ۋاسىتە يوق. ئاپىرىپ ئۇرغان سەۋەبتىن نېمە قىلدى؟ سۇندى. سۇنغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر ۋاسىتىسىدە ئاش پائىلدىن چىققان بولسا، يەنى قىلغۇچى، ئۇرغۇچى، ئاش سۇندۇرغۇچىدىن، ئۇ مۇباشەرەت يولى بىلەن بولىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزى بىۋاسىتە ئۇ ئىشنى قىلغان بولىدۇ دەيدۇ. ئۇ باشقا ئادەم ئۇنى ئاللا قىلدى دېمەيمىز دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ بىتەرىقى تەۋلىد. ئۇنى پەيدا قىلىش يولى بىلەن ۋۇجۇدقا ئەچىقتى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ۋاسىتە بىلەن بولماي، ئۇ نېمە بىلەن ۋاسىتە بىلەن بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم ئاقىلنىڭ ئۆزىنى ئۆزى بىۋاسىتە ئەمەس، ئۇ ئادەم ۋاسىتە ئارقىلىق ئۇنى سەۋەب يولۇق مۇشۇنداق ۋۇجۇدقا ئەچىقتىچۇ دەيمىز، دەيدۇ. بۇ گەپنىڭ مەنىسى مۇنداق. شۇكى مېنىڭ، بۇ مېنىڭ مەنىسى شۇكى، پېئىل ئۆزىنىڭكى پائىلىغا يەنە بىر قىلىقنى ئىجاب قىلىدۇ. يەنى، مۇشۇنداق بىر قىلىق بار. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى بىۋاسىتە ئىشنىڭ ۋۇجۇدقا چىقىپ قېلىشىنىڭ ئۆزىدە، ما قىلغان ئادەمنىڭ ئۆزى بىۋاسىتە ئۆزى بولمىسىمۇ ئارىلىقتا بىر قىلىق بار دەيدۇ. قىلىق بولغاندىن كېيىن ما قىلىقنىڭ ئۆزى جەزمەن ئارىلىقتا بىر قىلىقنىڭكى بارلىقىنى ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولۇپ قالسىمۇ يەنە ئاشۇنىچۇ ۋۇجۇدقا چىقىدۇ دەيدۇ. مەسىلەن، قولنىڭ ھەرىكىتىگە ئوخشىغان ئىجاب قىلىدۇ نېمە؟ ئاچقۇچنىڭكى ھەرىكىتىنى. مەسىلەن، ئىشىكنى، ئۆينى ئېچىش ئۈچۈن قانداق قىلىمىز؟ ئاچقۇچنى ھەرىكەتلەندۈرمىسەك بولمايدۇ. ئاچقۇچنى ھەرىكەتلەندۈرۈش ئۈچۈن قولىمىز ھەرىكەت قىلىشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن ئىشىك ئېچىلىپ كەتتى دېيىش ئۈچۈن كىم ئۇ بىۋاسىتە؟ ئاچقۇچ. ئاچقۇچنىڭكى ھەرىكىتى كىم قىلىدۇ؟ ئىنسان. مۇشۇنداق بولسا كىم ئاچتى دەيمىز ئۇنى؟ ئىنسان ئاچتى، پالانى ئېچىپتۇ، ئوغرىلىق قىپتۇ دەيمىز يەنى. مۇنداق بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلەم، ئاغرىق تۇغۇلىدۇ، پەيدا بولىدۇ ئۇ ئۇرۇشتىن. سۇنۇپ كېتىش سۇندۇرۇشتىن پەيدا بولىدۇ. ئەمەس، بۇ ئىككىسى ئاللانىڭ مەخلۇقى ئەمەس دەيدۇ. ئاللا ياراتقان ئەمەس دەيدۇ. بىزنىڭكى دەۋرىمىزدە، ئېتىقادىمىزدا، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا ھەممىسى ئاشۇ ئادەمنىڭ ئۇرۇشى، ئۇرغاندىكى دەرد، ئۇ ئادەمنى سۇندۇرۇشى، سۇندۇرغاندىكى سۇنۇپ كېتىش دېگەن ئىشنىڭكى ھەممىسى ئۇ ئاللانىڭكى يارىتىشى بىلەن ۋۇجۇدقا كەلگەن نېمە ئىش دەيمىز. لېكىن، يەنە، ما گەپ، ما يەنە يۇقىرىدا ئۆتۈپ كەتتى بۇ گەپ. ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارى قىلىش بىر نېمىسى بار، ھوقۇقى بار. تاللىۋېلىش. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىنساننىڭ يەردە ئۇرۇپ، ما ئىنى مۇنداق سۇندۇرۇپ قالغىنى كەسىپ دەيمىز. مانا قانداقكى بۇ ئادەم ئانى ئۇرمىسىمۇ، ئانى ئۇرۇش ئۇرماس ئىككى بار. ئانى سۇندۇر سۇندۇرماس ئىككى نەرسە بار. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئاللا ئانى سۇنۇپ كېتىش، سۇنماسلىق، مانا ئاغرىش، ئاغرىماسلىق ھەممە نەرسە مەۋجۇت بولغان بىر شەي. بۇنى ئاللا ياراتتى. بۇنى ياراتقاندىن كېيىن بۇ مەۋجۇت بولغان بىر شەي. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر بىز ئۇنداق دېمىسەك، بۇنى ئىنسان ياراتتى دېسەك، ئۇ چاغدا نېمە بولۇپ قالىمىز؟ شىرك، مۇشرىك بولۇپ قالىمىز. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋاللاھۇ خالىقۇ كۇللى شەيئىن» دەيدىغان، «ۋە خەلەقە كۇللى شەيئىن پەقەددەر تەقدىرا» دەيدىغان بىر قانچە ئايەتلەرچۇ بار. بار بولغاندىكىن، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ بۇ كائىناتنىڭ ئىچىدىكى بەزى نەرسىنى ئاللا يارىتىپتۇ، بەزىنى نېمە يارىتىپتۇ، ئۇنى ياراتماپتۇ دېگەندىكىن، پۈتكۈل كائىناتنىڭ ھەممىسى قارىساق ئەقلىي تەرەپتىنمۇ زادى بىر نۇقتىنى مەركەز قىلىپ ھەممە نەرسە شۇ كېتىپ بارىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىككى ئىلاھ بولۇپ قالىدۇ، بىر-بىرسى ئۇرۇشۇپ ئاندىن قانداق بولىدىغان گەپ؟ دۇنيا دۇنيا بولمايدۇ. مانا مۇشۇ قارىتا ئاندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ ھەممىنى قىلدى، ھەممىنى ئاللا ياراتتى، ئەمما تاللىۋېلىشتا، مانا ئانى تاللاپ، ئانى ئىختىيار قىلىشتا، مانا ئۇرمىسا بولدى، مانا ئۇردى. بۇ ئېتىبار بىلەن ئىختىيار قىلىپ، ئانى مۇنداق قىلدى، كەسىپ قىلدى، ھەرىكەت قىلىپ، ما ئادەمنىڭ ئۆزى، مانا مۇنداق قىلدى، شۇنىڭ بىلەن بۇ، ما ئىنسان قىلىپ قالدى دەپ، مانا قارىتىپ قالدى دېگەن گەپ بۇ. بولمىسا ئاللا مېنى ياراتقان گەپ، مانا كەسىپ دەيدىغان بىر نەرسە بار، ئۇنىڭ ئۈچۈن قىلىمىز دەيدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مانا بەندە ئۈچۈن شۇ نەرسىنىڭ ۋۇجۇدقا ئەكىرىش ھېچقانداق بىر قىلىقى يوق دەيدۇ. پەقەت كەسىپ بار. مانا ما يەنە مۇنداق، مۇنداق، مۇنداق مىدىرلىتىپ قويسا ۋۇجۇدقا چىققاندەك، ئاشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. لېكىن ئىمام تەپتازانى دەيدۇكى، شۇكى قەيت قىلمىغاچ، تەھقىق قەيت قىلمىسا بولىدۇ بۇ ئادەم مەتنى. چۈنكى بىز ئوقۇۋاتقان شەرھى ئەقائىدى نەسەپى دېگەن شەرھىي كىتاب. ئۇنىڭكى بىر مەتنىسى بار. ئەقائىدى نەسەپى دېگەن ئادەم يازغان مەتنى. ئۈچ ۋاراق، تۆت ۋاراق. ئۈچ ۋاراق، تۆت ۋاراق، مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى مۇجەسسەملەشتۈرگەن بىر كىتاب بار. شۇ كىتابنى ئۆزىنى، مانا ئۆمەر نەسەپى تەپتازانى، نېمە، ئۆمەر تەپتازانى دېگەن ئادەمنىڭ ئۆزى شەرھ قىلغان نېمە كىتاب. شۇڭا بۇ يەردە، مەتننىڭ ئۈستىدە گەپنى قىلىۋاتىدۇ. بۇ يەردە ئەڭ ياخشىسى بۇ ئۆمەر نەسەپى دېگەن ئادەمنىڭ ئۆزى تەخلىق دېگەن گەپنى قىلمىسا بولاتتى. نېمىشقا؟ چۈنكى ئۇلار ئاتاۋاتقان نەرسە ئۇنىمۇ مۇتەۋەللىد، تۇغۇلغان نەرسە، ۋۇجۇدقا كەلگەن نەرسىكى ئەمەس. بەندە ئۈچۈن بۇنىڭدا ئەسلا نېمىسى يوق، ئۇنىڭدا تەسىرچۇ يوق. ئەمما يارىتىش دېگەن گەپ كەلگەن ۋاقىتتا بۇ نېمە؟ ماھال. بەندىدىن نېمە؟ ماھال. چۈنكى نېمە قىلمايدۇ؟ يارىتىشتىن ھېچقانداق بىر كۈچى يوق دەپ قالساق، بۇ بەندىدىن ھېچقانداق بىر يارىتىش دېگەن سۈپەت بۇ قىلىنمايدۇ. ئۇنداق بۇ گەپ دېمىگەن بولسا بولاتتى دەيدۇ. ئەمما ئىكتىساب، مانا، كەسىپ. كەسىپ قىلساق، ئۇ چاغدا كەسىپنىڭ ئۆزى نېمىسى ئىنسانلار قىلمىدى دەيلى دېسەك، ئەمما كەسىپ ئۇ چاغدا مانا بىر قۇدرەتنىڭكى ئورنىدا قائىم بولمىغان نەرسە كەسىپ قىلىش ماھال. يەنى كۈچ بولمىغان يەرنىڭ ئۆزىدە بىر نەرسە ۋۇجۇدقا چىقىپتۇ، مۇنداق قىپتۇ دېگەن گەپ بولامدا؟ بولمايدۇ. ئۇ نېمە؟ ماھال. شۇ جەھەتتىن مۇمكىن بولمايدۇ. مانا كۈچ يەتمەيدۇ. بەندىنىڭكى ئۇ نەرسە ھاسىل قىلماسلىققا ھېچقانداق كۈچ يەتمەيدۇ. ئەمما ئىختىيارىي قىلىقى بىلەن. ئىختىيارىي قىلىق. ئەمما ئا نەرسە كەلگەن ئۆزىدە، ئۆزى مۇنداق قىلىپ قويدى، ئۇنى سۇنۇپ كەتتى، ئۇنى سۇنۇپ كەتتى دېگەن قىلىق. ئۇ چاغدا بۇنى توختىتىۋالىمەن دېگەن كۈچ چىقمايدۇ. ئانى گوپپىدە بىر ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئانى ئاغرىق قىلدۇرمايمەن دېگەن ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ. نېمە قىلمايدۇ ئۇنىڭغا؟ ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ. ئۇنىڭ كۈچى يەتمىگەندىكىن بۇ، ئۇ كۈچ يەتمىگەندىكىن ئا نەرسە، ئا ھېلىقى سۇنۇپ كېتىش، ئاغرىش دېگەن بىر ئاللا ياراتقان نەرسە ۋۇجۇدقا چىقتى. نېمە قىلدى؟ ئۇنى ئاللا ياراتقان، ئۇ چۈشى چىقتى دەيدۇ. ئەمما ئىختىيارىي بىر قىلىق بىلەن، ئىختىيارىي قىلىق بار. مەسىلەن، ماڭدى، تۇردى ۋە ھاكازا. ئۇ چاغدا بۇ ئىختىيارىي قىلىقنىڭ ئۆزى ئۇ بەندىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ئۇ چاغدا مۇتەمەككىنىدە بولىدۇ. بۇ نېمىدە مۇتەمەككىن؟ شۇنىڭدەك بۇ ئىختىيارىي قىلىقنىڭ ئۆزى، مانا بىز ماڭدۇق، تۇردۇق، ئىمان ئېيتتۇق، مۇسۇلمان بولدۇق، ياخشى ئىشنى ئەمەل قىلدۇق، ھەممىسى بىزنىڭ ئىختىيارى. ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنى كەسىپ قىلىدۇ، شۇنىڭ بىلەن تاللىۋالىدۇ، ئۇنى بولىدۇ. بۇ ئىختىيارسىز بىر ئىشلار بار. قانداق؟ مانا بىزنىڭ بەدىنىمىزنى ئالايلى. بىزنىڭكى بەدىنىمىزنىڭ ئۆزى بىكار تۇرماي يۈرەك قانداق قىلىدۇ؟ سېكۇنتىغا 60، 70، 100نى ئۇرىدۇ. بىكار تۇرماي گۈپ، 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 گۈپ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى بارلىق ھۈجەيرىلىرىمىز ئۆزى ھەرىكەت قىلىدۇ. شۇنىڭدەك ھۈجەيرىنىڭ ئىچىدىكى مالىكۇل ھەممە نەرسە ئۆزى بىر مۇنداق كۆرۈش تۇرغان بىلەن بۇ ئۆزىگە چۈشۈپ قالغان بىر ھەرىكەت بىلەن داۋاملىشىدۇ. بۇ بىزنىڭكى ئىختىيارسىز بولغان بىر ھەرىكەت. ئەمما بۇ ھەرىكەتتىن باشقا، مانا بۇ ھەرىكەتتىن باشقا بىز ئەقىللىق بولغاندىكىن، ئەقىل بولغاندىكىن، بۇنى قاراپ، كۆز، قۇلاق بولغان، ئاڭلىق مانا قاراپ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مانا بۇ نەرسە كەسىپ بولىدۇ. كەسىپ بولغاندىكىن ئادەم ئۆزى ئىختىيار بىلەن مانا تاللاپ قىلدى بولىدۇ. قىلىپ، ئاللا ياراتقان ۋۇجۇدقا چىققان بولىدۇ. ئەمما ئىختىيارسىز بولغان نەرسە كەلگەن ئۆزى بىزنىڭ ئىختىيارىمىز ئاللا ئاشتاق يارىتىپ قويدى. كۆپ، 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 كۆپ نېمە قىلىدىغان. بۇنىڭ ئىختىيارى بىزگە يوق بولىدۇ. دېمەك، بۇ يەردە ئىنساننىڭكى ھېلىقى ئۇردى ياكى سۇنۇپ كەتتى، يەنى ئاغرىدى يا سۇنۇپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى شۇنداق ياراتقان، ما ئادەم كەسىپ قىلىپ، مانا مۇنداق قىپتۇ، شۇنىڭ بىلەن گوپپىدە ئا نەرسە چىقتى. ئۇ چاغدا ياراتقان ئاللا ياراتتى، ئەمما ما ئادەم كەسىپ بولغاندىكىن كەسىپ دەيدىغان بىر نەرسە چىقاردۇق. يەنى بۇ مەكتەسەبەت دېگەن ئايەتكە ئاساسەن. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ جازا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇكاپات ئۇ يەرگە كېلىدۇ. مانا بۇنى شۇ دەيمىز. بۇ شۇ بىز ئېتىقادىمىز شۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. والمقتول ميت بأجله. ئەمدى ئۆلتۈرۈلگەن ئادەم ئۆزىنىڭ ئەجىلى بىلەن ئۆلدى دەيمىز. بۇ ئايرىم بىر مەزمۇن، بۇنىڭ داۋامى جىقراق. ئىنشائاللا ئەتىگىنى ئوقۇيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.